السلام علیکم براہوئی پوائنٹ نا شرفمند آتے کنا سائیڈ آن اور سر ولی سرپرہ نا سائیڈ آن بھاز بھاز عید مبارک۔ تو اینو تو نمے سما ءِ کہ عید ئنا فرض ءِ اور کرے ہر بندغ تینا تینا عیدی تو لگانے، سیل آتیٹ لگانے، مطلب دڑنگ آتیٹ لگانے۔ تو اینو ہندنو دے اس اف کہ ہرا بندغ فارغ مرے، اینو ہر بندغ مطلب مصروف ءِ۔ تو انشاءاللہ داسہ نن نمے عید ئنا پہلا دے شان ایتسا کانہ کہ بھئی عید نا پہلا دے امر گدرینگنگ ءِ اور انت مننگ ءِ، انت مننگ it if. داسہ تو ولی سرپرہ صاحب ہم تو لگانے تینا عیدی تے تو۔ انشاءاللہ امر کہ فارغ مس اونا ہم انٹرویو ہلینہ، اودے ہم ہرنہ کہ ہرفینہ ای انت کہ بھئی عید آن دے امر گدرینگنگ ءِ۔ تو انشاءاللہ نن تون اوار مرورے۔ جی سنگت آک، دا کہ ارے عید نا اولیکو دے ءِ۔ عید نماز آن بسن، خاصگی آ پچاتے ولدا بینان، داسہ ایلم آک، ایلمک، ایلم نا ماک کل اوار مسن، داسہ قربانی نا سلسلہ جاری ءِ۔ داڑے اسہ قربانی اس تیار مننگ ٹی ءِ، شہریار سرپرہ و ماسٹر دوست محمد صاحب داڑتو لگوکو ٹکر کننگ ٹی ءُ، ایلو ایلم گلی ٹی تینا تینا قربانی تیٹی اختہ ءُ۔ تو نن پانہ عید نا اولیکو دے نمے نشان ایتن کہ ننا مصروفیت آک انت ءُ اور انت کننگ خوانہ۔ امید کینہ کہ دا ویلوگ ننا نم خوش کرورے اور دانا زی آ نما زیبا انگا کمنٹس آتا ننے ہمیشہ انتظار مریک، اخہ کہ نم ننے انکریج کیرے۔ تو داسہ نم دنکہ خنیرے نا کاٹ کٹائیک مسر، الحمدللہ بالکل فارغ مسن۔ داسہ زیادہ تر نم خنیرے دنکہ ہر اراٹے اولیکو دے بس کلیجی تیار ءِ، ہمے ہیت امر ننا ارانا ہم بس کلیجی تیار ءِ۔ داسہ تیار مرینہ، اوڑان پد ہرنہ سر ولی صاحب انت پائک، ارانگ ہنوئی ءِ، ارانگ ہنوئی اف، نن تو اوار مرین۔ السلام علیکم، براہوئی پن ہروک بنوک خنوک آک، نم کہ براہوئی پن نا کنڈ آن عید مبارک مرے نمے۔ السلام علیکم، براہوئی پوائنٹ نا ہروک بنوک آ سنگت آتے چینل نا پارہ غان بھلا عید نا خوشیک مبارک مریر۔ سنگت آک، اینو نا کنا ویلوگ یعنی صرف ہندا بارہ ٹی کہ عید تینا اولیکو دے نن امر اور اخہ در مصروف گدریفنہ۔ مال سادات آ قربانی آن پد داسہ ببو کہ نمے نشان ایتے ننا اسینشل انگا ڈیوٹی انت ءِ اور انت کننگ کہ نن داسہ ہننگ ٹی۔ داسہ نن فارغ مسن تینا عیدی تیان۔ داسہ راہی روان ان بازار نا پارہ غا۔ دنکہ نم خنرے میلہ غاک لگوکو، چناک تینا عید آن چس ہلنگ ٹی ءُ۔ کاٹ مسن جان محمد روڈ، دا اسٹیورٹ روڈ ءِ۔ اسٹیورٹ روڈ ہم نمے خبر ءِ کہ اسہ بھاز متکنو روڈ اسے ننا کوئٹہ نا، اور داڑے ہم میلہ لگانے۔ بلوچ کالونی سر مس داسہ۔ داسہ نن سیدھا راہی روان ان جناح روڈ نا پارہ غا۔ دا کہ ارے پوسکن انگا روڈ ءِ، ہرادے کہ انسکم روڈ تو ٹچ مریک، سول ہاسپٹل نا پدن۔ Right hand side prince road break, چپیکو دو آ ڈبل روڈ ءِ، سول سیکرٹریٹ ءِ، وزیر اعلیٰ ہاؤس ءِ، گورنر ہاؤس ءِ، سی ایم سیکرٹریٹ ءِ، دا کل دا سائیڈ مریرہ، چپیکو دو آ کاٹ مریرہ۔ اور سیدھا کہ ارے لیاقت پارک، بلوچستان ہائی کورٹ اور اوڑان علاوہ سرینا ہوٹل، دا کل ولدا سیدھا ننا کسر ٹی بریرہ۔ داسہ کہ ارے نن راہی روان ان، بلکہ سر مسن پاکستان۔ داسہ کہ ارے ٹرانسلیشن مننگ ٹی اردو آن براہوئی ٹی خبر آک۔ دا خبر آتا ننا نیوز ہال ءِ، داڑے ریکارڈنگ اور تو جی سنگت آک، داسہ نن بسن پاکستان ٹیلی ویژن نا کوئٹہ سینٹر نا آفس آ۔ تو دنکہ نمے خبر ءِ کہ نیوز اسہ اسینشل ءُ ڈیوٹی اسے، داٹی چھٹی نا ہچ گنجائش اس اف۔ تو نن بسن انشاءاللہ داسہ نمے مون مستی پانہ کہ براہوئی نیوز امر خواننگک اور لائیو امر ٹیلی کاسٹ مریک۔ دا ننا انٹرنس ءِ، داکان کہ پترینگاس فنانس ڈپارٹمنٹ اور سیدھا داسہ نن میک اپ روم نا پارہ غا راہی روان ان۔ اوڑے میک اپ مریک آرٹسٹ آتا، ڈرامہ آرٹسٹ، فنکار، گلوکار اور کل ئنا۔ داسہ حوال آتے کن نن بالکل ریڈی اُن، بس خواننگ نا تا ٹائم تیار ءِ داسہ۔ السلام علیکم، پی ٹی نا حوالہ تون ای اٹ ولی محمد سرپرہ۔ مچ آ عالم اسلام ءِ کنا پارہ غان عید مبارک۔ مچ آ ملک اٹی اینو بھلا عید مذہبی جم و جوش اٹ اڈ تننگ اٹی۔ ملک انا ہر چار آ صوبہ، چنکا بھلا شار تیٹی عید نماز نا مچی مسر۔ دے انا بنا سہب انا نماز آن پد مسیت آتیٹی لمہ وطن کن دعا و سلامتی و شراری نا خاص انگا دعا تیٹی مس۔ خطیب آک عید نماز نا مچی تیٹی قربانی نا اہمیت آ ہیت کریر۔ عید نماز آن مخلوق سنت ابراہیمی ءِ زندہ کرسا مال و ساہدار تا قربانی ءِ تسر۔ مچ آ بلوچستان اٹی اینو عید نا بھلا دے جم و جوش اٹ اڈ تننگ اٹی۔ دارالحکومت کوئٹہ تون اوار صوبہ نا مچ آ ضلع غاتیٹی چنکا بھلا شار تیٹی عید نماز نا مچیک مسر۔ وزیراعلی بلوچستان میر سرفراز احمد بگٹی عید نماز تینا باوہ پیرئی آ علاقہ ڈیرہ بگٹی ٹی خوانا۔ گورنر بلوچستان شیخ جعفر خان مندوخیل اور سپریم کورٹ نا جج جسٹس نعیم افغان عید نماز ءِ گورنر ہاؤس کوئٹہ ٹی خوانار۔ اوڑان پد میٹروپولیٹن نا میدان اٹی بھلو مچی اس مسک۔ 392 جاگہ غاتیا کوئٹہ ٹی عید نماز آک مسر۔ 1565 پولیس کارندہ غاک رکھ و سنبھال نا کاریم ءِ کریرہ۔ عید نماز آن پد مخلوق ہیٹ، میڷ، خراس و اچ آتا قربانی تسر۔ قربانی نا ساہدار تا اجری تے اور سرپاچہ غاتے مچ کننگ کن میٹروپولیٹن نا پارہ غان خاص ءُ بندوبست کننگانے۔ صفائی نا دا عمل مسہ دے اسکان برجا سلک۔ شاردار آتے پاننگانے کہ اوفک خاص کروک آ جاگہ غاتیا تینا گند و گس آتے بٹر۔ وزیراعلی بلوچستان میر سرفراز احمد بگٹی او مچ آ وطن ءِ عید مبارک پارینے۔ او پارے کہ دا وخت مسلمانک سنت ابراہیم ءِ زندہ کرسا تینا خوشی تا درشانی ءِ کرسا تینا خوش اٹ قربانی تننگ اٹی ءُ۔ انصاف، مہر محبت، بریبری، سگ و سینہ نا درشانی کرسا او پارے کہ داسہ پدی نن راہی روان مسن۔ دا جناح روڈ ءِ، محمد علی جناح روڈ۔ سنگت آک، اگہ ای نمے دا پاو کہ دا ہمو روڈ ءِ کہ ہراڑے ننا اکابرین آک سردار عطاء اللہ مینگل، نواب خیر بخش مری، نواب اکبر خان بگٹی، غوث بخش بزنجو، عبدالصمد خان اچکزئی، دا پرامن انگا تینا دور it the تڑہ غاتیا تینا سنگت آتون ملارہ۔ دا کہ ارے داسہ باربیکیو نا سسٹم مخلوق تیار تخانے تینکہ اور بہا کننگ ٹی ءُ، تاکہ مخلوق تینا عید آن چس ہلے۔ دا انگیٹیکو، سیخکو، کباب نا سسٹم تقریباً ارے۔ داسہ نن نمے دا پانہ کہ نن ہرانگ راہی روان ان او بروکا جاگہ ءِ نمے نشان ایتینہ۔ دا سرکی روڈ ءِ۔ سنگت آک، شہر خاموشاں ہم عید نا اسہ بشخ اس مریک۔ داڑے ننا پیاراک، پیرہ، باوہ، لمہ، ہرا کہ ننا دنیا ءِ الانو اور حقیقت نا دنیا غا سر مسنو۔ دا نمے سما ءِ داسہ نن بسن قبرستان آ، اور داڑے عید ئنا کرے اسہ بھاز، مطلب، عید آن دے کرے بھاز خوشی نا دے اسے۔ اور داڑے ننا ہمے پیرہ بھلا تا قبر ءِ ہرا کہ ننا چناک بھلن کریرہ۔ خوشی نا مطلب دادے کہ نن خوشی نا دے داتم گیرام کپنہ۔ اور اگر نن داتے بفنہ تو دا نن کہ بھاز افسوس نا ہیت اسے۔ دا قبرستان نا نیامیکو حصہ ءِ، داڑے نن دعا کہ بسنن۔ جی سنگت آک، داسہ دا بس ننا اینو نا عید نا اولیکو دے نا ویلاگ۔ نن پارین چلو ہمہ انت ایکٹیویٹیز ننا ارے، مصروفیت اس ننا ارے، چاہے قربانی سے، چاہے ڈیوٹی سے، چاہے رشتہ دار اسے نا اراغا ہننگ ءِ، چاہے بازار ءِ، چاہے قبرستان ءِ، کل انشاءاللہ نن کوشش کرین کہ کور can تہ نم کن۔